allez bien مرحبا بكم في فيديو جديد من القناه ديالي زي بيوتي. بالنسبه للناس اللي ما كيعرفونيش او اللي عاد طاحوا في هذا الفيديو باغازا، مرحبا بكم. انا زينب من قناه زي بيوتي، كندير تو سكي بيوتي لايف ستايل فاشن و كلكو برانك كلكو تشالنج. اليوم مرحبا بكم في هذا الفيديو اللي غادي ندير فيها ميك اب بمنتجات اللي عمري ما استعملتهم واللي اول مره غادي نستعملهم وغادي نكتشفهم معكم في هذا الفيديو. اذا غادي نعطيكم في نفس الوقت الراي ديالي في هذه المنتجات وانا كنستعملهم وانا كنجربهم في الوجه ديالي. ما تنساوش تشتركوا بالقناه الا كنتو جداد. مرحبا بكم معنا، ديروا تاومز اب الا عجبتكم هذا الفيديو، ديروا لي لايك وما تنساوش تخليو لي كومونتير ديالكم حيت عز عليا نقراكم. ويلا نبداو هذا الفيديو. اذا اليوم كما قلت لكم غادي باغ كونطخ جاني الصاد لبست تيشيرت ونجي اوف كنتنفس من جديد، جاني المود ديال الصهد. دونك كما قلت لكم اليوم غادي نكتشفوا منتجات جداد اللي عاد توصلت بهم اللي ما عمري استعملتهم وخليتهم قلت حتى نستعملهم في هذا الفيديو. غادي نبداو بواحد الماسك اللي كيبقى 5 دقائق في الوجه، وانا كتعرفوا بلي كنموت على شي حاجه سميتها ماسك دغيا يمكن لك تستعملو دغيا يمكن لك ديرو بلا ما تصدع راسك. اذا اول شيء غادي نستعمل هاد لي ماسك ديال سيفورا qui se présente comme ceci. خديتهم من عند اسماء اكسسوارز شوب. دونك كاينين 3 الانواع، هذا بالدلاح يامي، هذا بسبيرولين، وهذا بالبومبو. دونك كل واحد كيصلح لشي حاجه. هذا اللي بالبومبو il est censé matifier، هذا اللي بسبيرولين il est censé purifier، وهذا اللي بالدلاح il est nourrissant. دونك انا فيو كو كل بلاصه من وجهي كتحتاج لشي حاجه معينه غادي نديرهم ثلاثه دابا. ناخذ بوغ كومونسي هاد لو ماتيفيون، ناخذ لو بوريفيون، وناخذ لو هيدراتون بوغ كيليي لي 3 كولور في الوجه ديالي. بيان سور نتوما يمكن لكم تستعملوا ماسك واحد وسالا الفيلم، انا سي جوست بوغ افوار بلوس دو كولور في هاد لا فيديو. كما كتشوفوا الوجه كيولي ان بو بلو لومينو ملي كيتحيد الماسك، يعني كيولي بحال هكا مبيض شي شويه. يس سي لا تروازيام فوا نبدل حوايجي في هاد الفيديو. شوي ديزولي مي وسخت لو بول بلون دونك فالي كو نبدل. اي دونك لا جي انفي تيستي في هاد الفيديو معاكم هاد les produits que je viens de recevoir من American Shop by Hanan. En fait, ce sont des rasoirs électriques pour le visage, pour enlever les poils avec le visage. Ou hada, c'est pour les sourcils, mais j'ai juste peur نطير حواجبي معاه. Donc on va démarrer par هذا produit كيجي بحال هكا وكاينه حجره وكاين هذا بحال مشيطه. je sais pas الا بغيتو اوليو ما تحيدوا لي بوال تمشطوهم. Je sais pas. Wouh! Ah! خدم j'ai eu peur. Oh, j'ai peur. كيتحرك بالزربه. Ah, tu sens rien? Ah, apparemment pour enlever les poils, va falloir faire des tours circulaires. Ça a enlevé quelque chose. Je pense vraiment que حيدت ليا parce qu'ici j'avais des poils quand même. Tu ne sens rien. J'ai envie de tester هذا ديال الحجبان صراحه. Donc هادو va falloir les utiliser. دابا كنقراو كنعاود لكم هادو faut les utiliser sans crème, sans rien du tout, sans sérum. يعني كتستعملوا نيشان بوحدو فوق اون بو اللي كتكون نقيه اي بطبيعه الحال نون ماكيي. Il enlève et tu ne sens rien, aucune douleur, zéro douleur. Je suis hyper contente. Oh mon dieu. Yaï. Après m'être rasé le visage, donc je me suis rasée hna et hna. On va passer au make-up et un produit que j'avais super envie نجربه. كان واحد المنتوج اللي فريمون كنت باغا نجربه، هو هذا الهايلايتر ديال هدى بيوتي. جو سي كو انا parmi الاخرين اللي كومونداو عليه، ولكن سي جوست كو لا كوموند كانت تاع لاطيه. Et pour info, il vient de chez American Shop by Hanan. Et j'ai pris également le pinceau qui va avec. Il est pas trop foncé. جاني مغلوق شويه لا. صراحه زعما في الحياه اليوميه ديالي ما غنستعملش هذا بحال هكا، ولكن let's
give it a try. Il est trop foncé. Oh mon dieu, c'est dégueulasse. Oh god. Oh, quel sac. Really? Les gens aiment ça? Sinon, pour la première fois, je vais utiliser le L'Oréal Infaillible Mat. Il est censé matifier. J'espère qu'il va matifier le الحماق اللي درت في وجهي. C'est moche. Beauty blender, please help. Thank you. Bon, on va essayer de noyer tout ça. My god. Bon, heureusement, ça a camouflé. Ah mais c'est moche, hein. الناس اللي كيقولوا زوين وكيقيلوا يديروه داكشي. How come? Non, ça va, quand tu mets le fond de teint, c'est cool. Et du coup, oui, parce que c'est un fond de teint qui est censé être mat ou il sera mat toute la journée. Et du coup, vu que j'ai mis du highlighter ça va dire un peu plus lumineux. Yani bon, le rendu de le fond de teint, normalement, il est censé être mat, là, il est lumineux. Ah, finalement, ça va. Je ne suis pas déçue par le produit de Huda Beauty, ça va. Il y en a qui m'ont dit que c'était collant, mais je pense que non, ça il n'est pas collant. Et le fond de teint, je l'aime bien. J'ai l'impression que la couvrance ديالو moyenne, ماشي très couvrant, يعني la couvrance ديالو ما كبيراش. طالياش كما كتشوفوها نتوما. عندي حبوبه هنا ما تغطاتش، عندي حبوبه هنا ما تغطاتش. غنحاول نحط لكم في شي بلاصه هنا الفرق ما بين وجهي بالهايلايتر د هدى بيوتي اللي عطى واحد اللون غامق، والفرق مع وجهي غير بالفاونديشن بوح اللي عطى لون بلو كلير واللي عطى اون ماتيتي اللي ما كايناش دابا. يعني ما كنتش كنبري، دابا كنبري شي شويه. وعندي رقم 24 جولدن بيج. دابا غادي ندوزو للحجبان. فوق الحجبان ديالي غادي نستعمل واحد المنتوج جديد اللي عاد خديت واللي مازال ما جربتش ومازال ميكسو كما كتشوفوا، هو القلم ديال فينتي بيوتي. سي لو كريون ديال فينتي بيوتي. جي بري لا ريفيرونس سوفت بلاك. ملي كديرو كتلقاه مارون، يعني ماشي كحل. و باغ كونطخ الشيء اللي ما عجبنيش بزاف في هذا القلم هو هاد الجهه دايره بحال مشطه. مي كتمشط مزيان باسكو انا مولفه هادو ديال بينيفيت اللي فيهم غوبيون هاد الجهه. هادي مشطه ديال فينتي بيوتي، دونك غنمشطو بالمشيطه وكتمشط مزيان. الا جيت نقارنو مع ديال بينيفيت كنلاحظ باللي هو الي موان كريمو كو ديال بينيفيت، يعني ما ميدمش. فوالا هذا هو لو تيرم، ما جانيش ميدم في حال ديال بينيفيت. والصراحه كنفضل ما يكونوش ميدمين بزاف، انا هذا عجبني. وحتى المشطه اللي ما كانتش عجباني زوينه، وحتى اللون بيرفكت. لا كنتو فحالي، لا كنتو هكذا كحلين فحالي شي شويه، لا كولور سوفت بلاك غتجيكم زوينه باسكو ما فيهاش الاندرتونز غادي الاحمر، ما فيهاش داك المارون. بالعكس سي ان مارون غادي لو في لي طون فروا ديالو، ماشي في لي طون شو ديالو، وهو اللي غادي يجي معكم الا كنتو فحالي. مي باغ كونطخ بور فيكسي لي سورسيل ديالي ما عندي حتى شي برودوي جديد. غادي نستعمل ديال اناستازيا بيفرلي هيل، هو احسن ماسكارا ديال الحجبان بالنسبه لي. بغيت المكياج ديالي يكون محدد اكثر، يعني غندير سكوتش. عندي لا Urban Decay Born to Run، اولا اناستازيا بيفرلي هيلز، لا كولابوراسيون مع اون يوتيوبرز اللي سميتها، اللي كنسى سميتها جاكلين ايلا جو بونس. صراحه فيهم نفس الالوان قراب بزاف. انا ناخذ هاد لا كولور ريف. اوكي اند ذن غادي ناخذ هاد ستيل شوت، وغادي نحاول نديرو من فوق هاد المارون اللي درت في عيني ان بانسو اللي صغر من هذا. نحاول نديرو من الفوق بلا ما نقيس المارون الاخر باش يبقى عندي ان ديغرادي ديال الالوان. نفس الشيء مجرد، وغنمشي حتى للسكوتش، كنبقى غادا حتى للسكوتش الا كتشوفوا معايا. من بعد غادي نعاود نجي لو كرو دو بوبيير ديالي هنا، وبغيت نزيد اكسونتويه يزيد يبان qu'il ressorte plus. Et donc du coup غادي ناخذ une couleur plus foncée اللي هي هاد البانك، وغادي نخدمها
غير هنايا يجي بحال اون سورت دو ديغرادي كما كتشوفوا. قبل ما غادي نديرو كنظن غادي ندير الكات كريز. جو vais mettre du gris, je vais mettre du gris et du vert. Allez. Et je vais venir prendre et je vais essayer de prendre les deux. Mais du coup j'ai envie de plus de paillettes et je vais mettre, je pense, il est où l'Alger, il est où, il est où l'Alger, il est où. Je vais prendre هادو ديال ستيلا et je pense que c'est la première fois que je les utilise, hein. Je l'ai en gris et je vais en mettre là. Oh, c'est quand tu vas mettre des paillettes dans ma vie, Kevin. Waouh, on voit direct une différence, hein. هادو ديال ستيلا كنت خديتو من عند Unique Shop. Je vais vous mettre sa page aussi en barre d'infos. On en a fait assez. Je vais juste coller les fossiles هادو اللي خديت من عند American Shop by Hanan ديال Ardel. Je vais essayer de vous laisser les références en barre d'infos. ورا معاناة طويلة باش نلصق الفولس لاشز فاينالي لصقتهم. Je suis super contente. غادي ندير غير هاد الوندر بانسل دو شي نيكس توجور من عند American Shop by Hanan نديرو في لا ميوكوز ديالي. Je vais utiliser un nouveau concealer. هاد خديتو هاد لو بوينغ دو شي Benefit. Donc là j'ai pris la teinte numéro 7. Il est très liquide, ما بقيتش مولفه لي زانتيسيرن liquide بحال هكا. Et je vais poudrer avec une poudre اللي اول مره نستعملها, la poudre ديال Inglot. C'est la translucent loose powder ديال Inglot. Elle est très très jeune. Bon, le fond de teint, enfin le concealer دخل شويه في لي ريدول, mais j'ai envie de dire que كاملين كيدخلوا ليا شويه تما. نغليهم. Je vais prendre هاد le Guilt Trick et غنزيدها حتى. Bon, je vais utiliser un peu de mascara. هذا le Damn Girl de Too Faced خديتو من اسماء. Ensuite je prends هاد le bronzer ديال Oula. Super facile à estomper. Je vais mettre بزاف هذا. Par la suite je vais prendre le bronzer dit de chez Bis. Ils sont trop beaux. Donc Hama à quoi il ressemble. هذا je l'ai déjà utilisé pas mal de fois et j'adore, donc c'est celui que je vais utiliser parce que علاش عجبني ما فيهش كاع داك الاورانج اندرتون. هذا le pinceau ديال Rihanna. Pour le blush je vais utiliser هذا ديال NARS, le Orgasm, très lumineux comme blush. Et pour le highlight je vais utiliser ديال Bis, le Glow Baby Glow. Je vais prendre celui-là, il fait un peu de rose et le coin interne. Ça va, mais je préfère une couleur plus claire, donc forcément je vais mettre du blanc. Et l'arcade sourcilière, je vais mettre le doré. J'ai pris le crayon à lèvres Cork de chez MAC, une sorte de marron. Et je vais prendre le Influence Palette de chez MAC, très très clair. Et pour terminer, je vais mettre le fixateur de chez Maybelline. Alors normalement je mets le MAC. Mais vu qu'on essaye de nouveaux produits, ben, je vais utiliser هذا ديال Maybelline. واخا je préfère هذا parce que هذا فيه le golden it. J'ai l'impression d'être Beyoncé là. Ah ouais, là, c'est un autre style encore. Je sais que bzaf ne vont pas oser انهم يديروا rouge à lèvres mauve مع عينين chargées, mais je trouve que des fois ça fait du bien d'avoir des couleurs flouées ديالك. Après chacun son truc. داكشي اش قدمت لكم les deux propositions, وحده avec un rouge à lèvres nude اللي كلشي يقدر يديرو, وحده avec un rouge à lèvres beaucoup plus clinquant اللي vraiment il va falloir oser pour le mettre. Anna, personnellement, je peux oser, ça me dérange pas. Et donc voilà. Et sinon, j'adore la chaîne. Je sais pas si
vous la voyez bien ou pas, mais elle est magnifique. Elle vient d'une page Instagram, les Smithal Girls in Gold. Je vais vous la poster en barre d'infos. Et je pense que c'est tout pour هذا الميك اب ديال هذا النهار. ميك اب اللي درناه بدي برودوي اللي اول مره غادي نستعملهم، ونتمنى فريمون هاد الفيديو تكون عجبتكم والميك اب يكون عجبكم. ما تنساوش تخليو ليا لي لايك الا عجبتكم هاد الفيديو باش نعرف باللي كيعجبكم هاد النوع ونكثروا منه في القناه ديالي. الا كنتو اول مره تطيحوا على الفيديو ديالي مرحبا بكم، انا زين من قناه زي بيوتي. فرحانه حيت اكتشفتوا القناه اليوم معايا، اي كنتمنى انكم ديروا سبسكرايب تابوناو لاشين ديالي باش كمسا بيان سور تبقاو تشوفوا كاع لي فيديو ديالي اللي غادي نقدم لكم في القناه. وما تنساوش تبركوا على الجرس باش ديما تفعلوا الاشعارات كمسا à chaque fois نحط فيديو جديد توصلكم une notification. N'hésitez vraiment pas à me laisser des commentaires حيت عزيزي نقراكم. et في les commentaires j'aimerais bien تقولوا لي اينا بروبوزيسيون د روج ا ليغ عجبتكم اكثر، واش الموف ولا النيود، كمسا نعرف ان بتي بو لي غو ديالكم حتى نتوما كيفاش دايرين. و également j'aimerais bien تقولوا ليا وتعطيوني des idées pour de nouvelles vidéos. La chaîne ديالي زي بيوتي. c'est tout, je vous fais d'énormes bisous et je vous dis نتلاقاو très bientôt vidéo جديده. السلام عليكم.